اگاں تو منی وڑا ماہ ءِ سرا روگ لوٹ ئے، تو گڑا 2025 ءَ تک صبر کن، پرچا کہ دبئی ءِ توکا یک ماہے بنگا۔ اگاں ترا شاکنگ لگگا ایں کہ آسمان ءِ ماہ زمین ءِ سرا چوں آرگ بیت، گڑا من شمارا گوشگ لوٹیں، اے وڑ حقیقت ءَ بوگا ایں۔ تو گڑا ما شما ڈیٹیلز ءِ گما اے ماہ ءِ بارا زانن۔ Let's start. دبئی یعنی ہما شہر جو استے وتی عجوبہاں چہ مشہور ایں، جیسے کہ برج خلیفہ، دنیا ءِ توکا مستریں بلڈنگ، دنیا ءِ توکا مستریں shopping mall, Dubai mall, museum of the future, form جمیرا، اے سجیں دبئی ءِ توکا موجود ایں۔ بلے دبئی انگا نہ اوشتی۔ دبئی پلان کنگا ایں اور بنائینگا ایں یک انچیں اسٹرکچر ایں، آئی ءِ نام ایں دبئی مون۔ دبئی مون پروجیکٹ انچو اندازہ جنگا آں کہ 2025 ءَ تک پچ بہ بی اور بوت کا 2027 ءَ تک ایکسٹینڈ بہ بی۔ جب دبئی مون ریسورٹ پچ کنگ بی، گڑا 2.5 وزٹر ویلکم ءِ واسطہ کاہاں۔ نیم سال یا سال ءِ توکا۔ اے مون ریزورٹ ءِ بجٹ 5 بلین ڈالر ءَ چہ بگر 7 بلین ڈالر بوت کا، اور اے ہم بوت کا 7 بلین ءَ چہ بھی زیادہ خرچ بہ بی۔ اے ریسورٹ ءَ یک کینیڈین کمپنی پلان کنگا ایں اور اے یک لگژری ریسورٹ ای بی۔ 200 میٹر برزی، 600 میٹر سرکمفرنس اور ڈنا چہ یک ماہ ءِ ریپلیکا بیت۔ ایشی مطلب مون ءِ یک سیم ٹو سیم کاپی بیت۔ گوشنت ایشی توکا بازیں فیسلٹیز بیت، اسپاز، wellness section, restaurants, bar, clubs, event centre, space themes attractions, robot taxis, hotels اور مردمانی واسطہ اپارٹمنٹس ہم بیت۔ اے ریسورٹ ءَ پنچ سیکشن ءَ بھر کن۔ اولی سیکشن، اولی ڈیسک، لوور ڈیسک، جو یک نیمگے ءَ پوریں ریسورٹ ءِ واسطہ سپورٹ ءِ کارا کن۔ دومی سیکشن مڈل ڈیسک، گوشگ بی ورگ ءِ واسطہ ریسٹورنٹس، تھیٹرز، شاپنگ مالز، ہوٹلز وغیرہ موجود بنت۔ ایشی ءَ چہ بعد سیمی ڈیسک ءِ نام ایں اپر desk, clubs, global meetings places, shuttle section, hotels, lobby وغیرہ اے ڈیسک ءِ توکا بنت۔ ایشی ءَ چہ بعد دگہ ہم ڈیسکے بیت، اپر ڈیسک ٹیرس، بیچ کلبز، جمز، پارک، اسٹیڈیم، سوئمنگ پول موجود بنت۔ اپر ڈیسک ءِ برزا چیزی ہوٹل سوٹس بنت، یعنی درمیان ءَ شٹلز اسٹیشن بنت۔ اے شٹلزانی ذریعہ مردم پوریں اسٹیشن ءَ سیر کننت۔ او ایشی ءَ چہ بھی برزا مردمانی واسطہ کالونیز بنائیناں، جو تقریباً 300 لگژری ولا بنت۔ ڈن ءَ چہ انچو گندگ بی بالکل یک ماہے، اور شف ءِ ٹائم با انچی خاص لائٹنگ یوز بی، ترا انچو لگی کہ بالکل ماہ زمین ءِ سرا اتکا۔ اے ماہ ءِ برزی 735 فوٹ اور ڈائیمیٹر 650 فوٹ بیت، جبکہ پوریں ایریا 55,000 مربع فیٹ بیت، اور ایشی ءِ توکا ہم پرائیویٹ ریزیڈنسی ہم بیت، جو آئی ءِ نام اسکائی ولا گوشنت۔ ایشی ءِ توکا جو نارمل کھڑکی نہ بنت، آرٹیفیشل کھڑکی بنت۔ اور تو چوز کت کنے ترا چی چارگی۔ سجن ءَ چہ مستریں اٹریکشن لونار سرفیس سیمولیشن ایں، یعنی یک سیمولیٹرے ترا فیل داں کہ تو ماہ ءِ سرا ئے۔ اے کمپنی ءِ پلان ءَ اول سرا ما دبئی ءَ ٹرائی کناں، پدا ورلڈ وائڈ مون ڈیسٹینیشن ریسورٹ بنائیناں۔ یکے نارتھ امریکہ، یورپ ءَ، نارتھ افریقہ اور ایشیا ءَ بنائیناں۔ من خیر اے جاگہ رویں۔ اگاں شمارا بھی گنجائش کن اے جاگہ لازم چکر بجنیں۔ گڑا شمارا چون لگے اے ویڈیو؟ اگاں شمارا وش لگے، مئے چینل ءَ سبسکرائب بکنے، بیل آئیکن ءَ بجنے، پرچہ کہ من شمارا ہر وھد ءَ ہمے وڑی ویڈیوز کاری۔ ادا شما منی دگہ ہم ویڈیوز چارت کت کنے۔ اور شما منا کمنٹ سیکشن ءَ اے بگوشے، شما دگہ کجام کجام ٹاپک ءِ سرا ویڈیوز لوٹے۔